وفي شأن آخر، زار الشيخ فيصل الحروش الجربة أحد أبرز مشايخ قبيلة شمر مضيف الشيخ إبراهيم اللميع العنزي ولقائه بمجموعة كبيرة من شخصيات وأعيان المجتمع في الكويت، حيث لاقت هذه الزيارة ترحيبا كبيرا عبر إلقاء قصيدة خاصة بقبيلة شمر أمام الحضور. من وين ببدأ يا عرب؟ من الطيب ولا من النسب؟ شمر قبايل من دول نعجز نعد خصالها، من طيبي والله فعلهم ما مالت إلا عقلهم، ما قلتها والله عبث تاريخها من قالها، حي الطنايا والقروم اللي على العليا تروم، صور من وقت الهدد متحزمة برجالها، شمرها للفعل الكريم منهم طلع، شمرها للفعل الكريم منهم طلع عبد الكريم، الجربة صارت سيرته مضرب مثل أجيالها، أنا عنزي لو بعتزي فالشمري ولا عنزي، كل يقول ابشر بها انا لها انا لها، الدنيا بوجهي لو تضيق تفتح لها شمر.